تمپ ءِ مردماں تربت سول سوسائٹی ءِ کنوینر گلزار دوست ءِ سروکی ءَ یک ڈلے ءَ آسکانی ہاؤس تربت ءَ تمپ ءِ حلقہ ءِ نمائندہ ءُ صوبائی مشیر فشریز حاجی اکبر آسکانی ءِ گوما گند ءُ نند کت۔ تمپ ءُ کیچ ءِ جیڑہانی سرا گپ ءُ تران کنگ بوت۔ اور ہمے چیزیں، چیزا وھدے آ صحیح ایمانداری کنت، کارا بکن ایمانداری، آئی کار ہمے چیزیں۔ ایشاں اشی بارے گپ جنی، ڈی پی صاحب گندگ لوٹانی کو، سی ایم صاحب گپ جنی کو، اشی ءَ چہ بایدیں اے چیز مہ باں سٹی توکا، غریب لوگ توکا، ڈکیٹی بیگیں، زیادتی بیگیں، لوٹ مار بیگیں، دوستان نی اے چیز نیست، اے چیز ہمے کرپٹ افسرانی نالائکی وجہ چیز بنتے۔ بایدیں چیز توکا، ما وا چیز توکا محسوس کنگا، بایدیں چیز مہ بنتے۔ حاجی اکبر آسکانی ءَ گوشت کہ تمپ ءَ ہوار حلقہ ءِ مھلوکانی جیڑہاں سرپداں، روڈ، واٹر سپلائی، بور ءُ دگہ جیڑہانی سرا کار بوتگ، دیمروی کار برجاہ دارگ بیت۔ کیچ ءِ تہا دزی ءُ ڈونگی ءِ ہلاسی ءِ واستہ گامگیج زورگ بیت۔ لین ءِ مزنیں جیڑہ ءِ مھلوک بل جمع بکنت، گڑا ٹرانسفارمر ءُ کمبانی مٹ کنگ کیسکو ءِ ذمہ داری بیت۔ اے ساعت ءَ تربت سول سوسائٹی ءِ ڈل ءَ لھتے جیڑہانی نشاندہی کت، گیش ءُ گیوار کنگ ءِ لوٹ کت۔ عکس کشی ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔